يتعين تربح تبي ميزامبي le Slimane Rahou, nouvel entraîneur, تربح تكيني donc c'est le communiqué officiel يخدم تبي ميزامبي دي السيت سان un site magnifique اندرد دو جي اس باش تشوف السيت اكملنا عندها يتخبر كاكيو باللي le TPM c'est d'officialiser l'arrivée de Slimane Rahou au poste d'entraîneur de l'équipe première des Corbeaux. Le technicien franco-algérien de 51 ans, c'est un franco-algérien, mais malèche, bien connu de la grande famille du TPM, va paraffer un contrat courant jusqu'à la fin de la saison avec le club de Kamalondo à Kisqaren. وفكند بيان سور فكند تصويره مستنيان دينا عند ديتفين سليمان راحو ارثما وسلوي التربح تاكيني دونك سنيني مبروك في اللاك اسبيرون هذا يخدم من بول طرافاي الفايده تربح تاكيني ودا السيسي مع هذا يروح الله جياسكا ما يخدم الخدمه العاليه ما لا تضمع كرة يعني لا جيسكا دي ولا ذاكيني دونك دوكيني كان يزمر هذا وانت ديني غاف تمثل